1000 روپے تے اپݨی بیٹی میں نورین بی بی، امان اللہ دے بیٹے نعمل کوں کر ݙتے، اللہ دھوکا مل کر ݙتے۔ اڄ توں بعد نا تیری زندگی وی نا سمجھا۔ نت پاتی ڳئی ہے۔ ہاں جی۔ اڄ وی سارے جوان، سارے علاقے دے وی سارے دوست دا نکاح۔ السلام علیکم۔ یار، ابھری پو، اڄ تیرا نکاح ہے، خوشی دا ݙینہہ ہے، ابھری تے۔ میرا ڳلا خراب ہے، تیرا تاں نہیں، کیویں فواد؟ ڳلا میرا خراب ہے، ابھرݨ تیکوں چاہیدے۔ اے ساری عوام وی ویندی۔ سارے علاقے دے وچ نکاح ہے، سامݨے سارے نعمل دا۔ دوست نعمل دا نکاح۔ تہانوں اڄ اساں اپݨے پنڈ دے وچ ماحول ݙکھیندے ہیں۔ تے میں، او یار، میں اپݨے علاقے چ ولاگ شروع کراں تاں ٻال تنگ کر گھندن یار، اسے وجہ توں میں موبائل نہ چلاندا۔ نعمل، ہور سݨا، کیویں لڳدے میں؟ چنڳا لڳدا پئے؟ اڄ تاں ماشاءاللہ تھی سوہݨا کھڑے۔ یار، نعمل، ایݙے حال ݙے، نارمل زندگی توں شادی والی اوکھی ہوندی ہے یا نارمل؟ توں جو پرنیدا پئیں۔ شادی والی زندگی اوکھی ہوندی ہے یا نارمل؟ نارمل سوکھی ہوندی ہے، شادی والی اوکھی ہوندی ہے۔ اوئے اتھاں ݙیکھ کے ابھر یار۔ شادی والی اوکھی زندگی ہوندی ہے۔ عطا اللہ، توں شادی کیتی ہوئی، شادی والی زندگی کیویں ہوندی ہے؟ بڑی نائس زندگی ہوندی ہے۔ نائس زندگی نا، نعمل، اچ تاں زندگی نائس بݨدی پئی ہے۔ جوان وے جیڑھے دا ساݙا نکاح ہے اڄ، اے ݙیہدا پئے اے جوان۔ سارے دیوان نال تے اڄ مزہ آندا پئے، قسم پبلک ہی پبلک۔ ویور سارا ڳبھرو صاحب ہوݨی مسیت کول آ چکے ہن۔ اے سارا ڳبھرو صاحب آ چکے ہن مسجد کول۔ اے وے سارا ڳبھرو اڄ ایندا وے نکاح۔ جھڳ بݨیندا پئے نا۔ مسجد وچ ماشاءاللہ، ماشاءاللہ ڳبھرو صاحب۔ جزاک اللہ۔ ڳبھرو تاں سارے شرمیلا یار۔ ڳبھرو، اے آ چکے ہیں۔ ہݨ اے بݨی چکا، کیویں چاچا؟ تیری ویڈیو بݨ ڳئی، آ تاں میری ویڈیو۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اوئے نیملی، نیملی، اے میرے مسات دے سر تے ہتھ پھیر چو، ہک شادی دی شوق ہے۔ اوئے نیملی، اوئے، اورے، اورے، قسم ہے، کوئی نہیں تھیندا۔ نیمل، نیمل، اے سر تے جوان تے ہتھ پھیر چا۔ قسم۔ او یار، یار، قسم ہے پھیر۔ اے مسات۔ اوئے نیمل، او یار، میں ہتھ میں نہ، تیری تو تھی ویسے۔ کافی کمال دا بݨا کھڑا ہے۔ کمال، کمال لڑکے وی ہن سارے نال۔ کمال، کمال تے تک تینوں پا شادی تے آن ملے۔ شادی تے یار، یار چپ تاں۔ مصروفیات وی وار ہوندی ہے۔ سارے پیارے ولاگر ہن لیکن ملدے نہیں۔ اچھا، فین صاحب۔ اچھا، آ ڳئے، ہݨ چپ کرو چا۔ میں تیرا پٹھا لائک ݙیندا، سدھا لائک ݙیندا۔ اچھا، چپ کرو۔ او یار، ٻال میکوں اپݨے علاقے چ ویڈیو وی وار بݨاوݨ ہی نہیں ݙیندے۔ کیویں؟ اتنے فین ہن، میں اتنے فین ہن، چا گھنن اتاں۔ تنگ کر ڳئے۔ او یار، چپ کرو، چپ کرو۔ ویور سارے کول موسم وی کافی کمال بݨا کھڑے تھئے، ساݙا نکاح۔ ویور، بہت چس دا موسم۔ ٻال سارے آہدن ویلے منڈا ملا۔ اوئے یار، تیکوں میں ویلے منڈے دے گھر گھن ویساں، چپ کرو۔ تے او چپ کرو۔ قسم ہے یار، سر کھادی کھڑن۔ کوئی سین ہی نہیں بݨا۔ بارش وی آئی کھڑی ہے تے سارے دوست آئے نکاح سارے علاقے دیوان تے۔ تہاکوں او شوٹ کر کے ݙکھیندے انشاءاللہ۔ اے سامݨے وی کنوپی اس جا تے نکاح ڄلدے پئے اندر سدھا۔ آ ونڄ۔ کیمرے چ آ ونڄو دلہا صاحب، اے ماشاءاللہ پیارا دلہا وے، اے نال سبالا وے۔ سبالا صاحب ہتھ لا چا کیمرے۔ یار بارش آ ڳئی ہے تے سبالے دا میں سمجھ سارا پروگرام بڑا کھڑے۔ ماموں جان کیا حال ہے؟ ٹھیک ہو؟ آ ڳئے جناب۔ سمجھا کر۔ ترمدی کھڑی ہے، دکھا ہے، ترمدی کھڑی ہے۔ اور بارش دے وچ نکاح پوندا پئے، دولہا لکی ہے، قسم ہے یار۔ اے تے پئے دولہا صاحب بائے چکا ہے۔ دولہا صاحب کیویں لڳدا پئے؟ چس آندی پئی ہے نا؟ مزہ آندا پئے؟ روز دا شادی، شادی، شادی تھی ڳئی ہے۔ ایویں بربادی تھی ڳئی ہے، سمجھا کر۔ ترمݨ لڳ ڳئے۔ دولہے صاحب دے کپڑے یار بچاؤ، اے میں پُس ڳیا تھا، سمجھے۔ جلے تے بس سارا ولاگ میرا تے انشاءاللہ بݨا کھڑے یار۔ توں وی بݨا کے۔ اے ماشاءاللہ پیارا جیہا دولہا صاحب، اے نال ہی وے سبالا صاحب، سبالا صاحب تسیں اپݨی ہݨ کرو چا۔ تسیں ہݨ اپݨی کو کرو چا۔ ہر لٹ دیوان تے سارا ایہو سبالا بݨدا ہے۔ ہݨ اپݨی کر چا یار۔ بس کلی ہو نہ کر کیمرہ۔ ہݨ توں ہی نکاح پا چا تے شرم کر چا۔ ویور میرا وے چھوٹا ݙیرا مسات تے آہدے میری ویڈیو بݨا، راضی ہیں۔ تے سارے کول بارش کافی تیز آندی پئی ہے۔ تے لڳدا ہے نکاح دے وچ جیڑھا ڳبھرو آیا ٻیٹھا ہوندا نکاح پئے ویسی جیڑھی بارش آندی کھڑی۔ پتہ نہیں۔ پتہ نہیں۔ میکوں پتہ کونی بارش آندی پئی، ݙوہائیں تریہے چرے میرے مسات ہن۔ ٹھیک ہے۔ تے بارش کافی لتھی کھڑی ہے، ݙیہدے پئے کنوپی ترمدی کھڑی ہے۔ ویور، میں آپ کو بتانا چاہتا ہوں، آپ مجھے بتائیں کہ آپ کے وائی فائی ہے؟ او یار، میری وائف کوں توں کیا کریندا ہے؟ نہیں، نہیں یار، اس نے بھی آنا تھا۔ یار، او نہیں آئی، او سمجھا کر۔ اے پوری کنوپی وچ تاں نکاح پوندا پیا۔ اوئے استاد کوں میں آکھیا، ویور استاد کوں میں آکھیا، ڳبھرو توں اوکھے اوکھے سوال پچھائے، جیڑھے ایویں سمجھ ویڈیو فنی بݨ ونڄے، سمجھے کرو۔ پرینک بݨیندا ویور میرا نا۔ ویور او ڳبھرو ٻالا ٻیٹھے، اے آہدے پرینک بݨا۔ میرا ڳلا خراب ہے، لوہے پاڑ دی شادی دے اتے نا، اساں ابر ابر فل تنگ ہے۔ تے میں کہا، او یار، لوہے پاڑ دا۔ استاد جی۔ استاد صاحب ہݨ شرما ڳئے۔ جی ہاں، اے وی سارا استاد وی ماشاءاللہ۔ محمد رسول اللہ۔ اشہد ان لا الہ الا اللہ۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ۔ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ وہ کھڑی تھوڑا، کھڑی تھوڑا۔ نورین۔ نورین بی بی۔ نورین، نورین۔ پہلی وار جوان دا نکاح شروع تھی ڳئے، ٹینشن نہ گھن۔ اللہ جوڑ تاں بھریندی پئی ہے، تیݙی آ ڳئی ہے، بس نشانی ودی راہسی۔ اپݨی بیٹی میں نورین بی بی، امان اللہ دے بیٹے نعیم ال کوں قاضی تے اللہ دے حکم نال کر ݙتے۔ نال حکم شریعت دے، رو برو، ترائے گواہاں دے، نال حق مہر 5000 روپے نال۔ پچھوں دے پڑھ کے۔ 5000 روپے دے۔ اپݨی بیٹی نورین بی بی، امان اللہ دے بیٹے نعیم ال نوں قاضی تے اللہ دے حکم۔ مبارکاں، مبارکاں۔ نہ تیری زندگی وی نہ سمجھا۔ نت پاتی ڳئی ہے۔ او، نت پاتی ڳئی ہے۔ چس نہیں آ ڳئی؟ چس آ ڳئی ہے، ہیں؟ چس آ ڳئی ہے، چس منݨا پوسی۔ ہاں۔ مبارک۔ مبارکاں۔ مبارکاں ہونی۔ اڄ توں بعد نہ توں وی شادی شدہ۔ ٹینشن نہ گھن، سکی مبارک۔ خوشی ہے، خوشی ہے۔ توں بعد سارے جوان اتھاں شغل لیندے پن۔ میوزک دا پروگرام تھیندا پئے، اے آ چکا وے ڈیک۔ وسیم ہݨ کوئی پیارا جیہا سانگ لواویں۔ تھوڑا مچھاں نوں وٹ ݙے کے رکھا۔ سانگ تے جھمرے ہی جھمراں۔ جھمرے ہی جھمراں۔ پاٹ کیتی، اللہ معاف خدا کرے۔ آ ڳئے، عمر تے تیری۔ ہٹ ون توں پچھے۔ جیکوں نچݨ دا نہ آندا یار، جیڑھے نچݨ نہیں آندا وچ ہتھ نہیں مارنا۔ جیکوں تہاکوں ݙا آندا ہے؟ نہ سائیں، سرائیکی جھمر توں علاوہ سانوں کوئی ݙا نہیں آندا۔ تے بعد تاں کے کرݨ کھڑے وے، جیکوں ݙا نہیں آندا تے نکل ونڄو، پراں نکل۔ ٹھیک آ ڳئی۔ ہاں، جیکوں ݙا نہیں آندا پراں۔ میکوں ݙا نہیں آندا، میں پراں لڳݨ ونڄاں۔ نہ، نہ، توں رہ۔ تے اساں ڈانسر منگائے سپیشل لئی دے وچ، تے ڈانس وی آئی پی ݙکھاوݨے، ٹھیک ہے نا؟ اوکے کر کے۔ بلال، تو ایک تری سان گزارا۔ نچ، نچ۔ ڳبھرو آپ نچدا۔ ویور، فائنلی جوان دا جوان نکاح پے چکے ہے، جوان دے وے ݙوہائیں چاچے تے اے ماشاءاللہ وے پتریر مشک what they کے۔ تے ہݨ نکاح پے ڳئے، شادی ولیمہ سب کݙݨ کھویندے پئے؟ اے تقریباً ایندا ہے تھوڑا کجھ دیر بعد، یعنی کہ کجھ سال بعد۔ اچھا، نکاح پوا کیویں لڳدا پئے؟ چس آئی ہے؟ جی ہاں۔ اے ماشاءاللہ ݙیہدے پئے گانے پا چکے، کیݙے پیارے لڳدے کھڑے، ہتھاں تے مہندی تے لاوݨی آئی۔ الحمدللہ ویور نکاح کھا ڳئے، نکاح کھاوݨ دے بعد ویندے پئے گھر سدھا، جوان دا نکاح پے ڳئے۔ اے سارے ݙیکھ نہ آ ڳئے ویڈیو چ، بس راضی ہیں؟ ہاں، راضی۔ راضی وے۔